Здравствуйте, меня зовут Санжар. Нет денег на патент. در زمینه پاندمی که امروز تمام جهان را فرا گرفته است، انتقال پولی مهاجران مهنتی در روسیه قریب به صفر برابر شده است که این برای عائله‌های آنها در آسیای مرکزی به طور نظررس حس کرده می شود. طبق اطلاع بانک ملی تاجیکستان، حجم انتقال پول از روسیه در سال 2019 2.7 میلیارد دلار را تشکیل داده است که این به بودجه سالانه تاجیکستان برابر می باشد. طبق تحلیل بانک ملی تاجیکستان در سال 2020 این رقم باید تا 3 میلیارد دلار افزایش می‌یافت، اما کرونا ویروس تصحیح‌ها وارد کرد که منظره در شکل مطلق تغییر یافت و به این وسیله انتقال پول به حد اقل تاریخی کاهش یافت. Такси, арендовал машину. Я здесь семья, снимаю тоже квартиру. Ищу работу, пока не могу найти работу на эти. وارد نمودن رژیم قطعی خود تدریج کنی در منطقه روسیه به آن آورده رسانید که اکثر مهاجران مهنتی بیکار ماندند. То есть больше половины. В России 2 миллиона трудовых мигрантов. Вы себе можете представить, что если это экстраполировать на российскую ситуацию, это 1 миллион человек, выброшенные с рынка труда. با عقیده دیرکتور انستیتوت تحقیقات اجتماعی و سیاسی اکادمی علم‌های روسیه سرگئی رزانتسف، وضع موجوده میتواند سبب نااستواری اجتماعی و اقتصادی در کشورهای آسیای مرکزی گردد. عائله‌ها توسط انتقال پولی از روسیه دستگیری کرده می‌شدند و حال آنها منبع‌های درآمدی خود را از دست می‌دهند. یعنی این نه تنها در بین مهاجرانی که در روسیه کار می‌کنند، بلکه در بین عائله‌های آنها نیز در وطن باعث کمبزاعتی می‌گردد. علاوه بر این، آن به عاقبت‌های نااستواری اجتماعی و اقتصادی در این کشورها برده می‌رساند، گفت کارشناس. Не знаю, я не думаю, что сейчас мы должны давать какие-то прогнозы, потому что ситуация, она меняется, во-первых, очень быстро. Во-вторых, сейчас мы видим обратные